دی نعلین۔ اسلام آباد دا کوئی وزیر مر پووے، 5-5 ہزار تہاکوں ݙیون، جنازے اچ کائنا ویسو۔ امیر المجاہدین علامہ خادم حسین رضوی۔ سبحان اللہ۔ انہیں دا وصال جو تھئے، سمندر ہا، سمندر۔ سبحان اللہ۔ پاکستان the record ترٹ ڳئے۔ معلوم تھیندے جیڑھا نبی نال وفا کرے، زمانے دی ہر شے اوندے نال وفا کرے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڄݨ لوک پچھدن جی کھرا عقیدہ تہاݙا یا ساݙا ہے؟ میں کہ نہ خلق خدا دے آوازے ݙٹھے کر، نہ نیکی برائی دے تقاضے ݙٹھے کر۔ اے خلق خدا دے آوازے ݙٹھے کر۔ ساݙا جیندے ظفر کہیں کوں کیا پتہ، مرݨ بعد ساݙے جنازے ݙٹھے۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ 11 وڄے دے نیڑے تیڑے ٻولݨا، اے ایمان دی سلامتی ہے۔ ماشاءاللہ، میلاد شریف وچ آندے ہی صاحب ایمان بندے۔ بے شک۔ عشق وچ وکھرے مُل ہن۔ اللہ اللہ۔ ایویں نا سئیں؟ عشق دا ہکو سجدہ کئی سو سال دی عبادت کنوں ودھ ہوندے۔ سبحان اللہ۔ کتے جو عشق دا ٹپ مارے، جنتی بݨیا۔ اللہ اللہ۔ ایویں ہے یا کائنا؟ سرکار دا عشق منگو اللہ کنوں، ول ہر شے تہاݙی بݨ ویسی۔ میلاد پاک مناوݨ ٻہوں وݙی عبادت ہے، رب کوں راضی کرݨ دا بہترین طریقہ ہے۔ میں بس اتھوں شروع پیا کرنا جو پاک نبی دی شان بے حد ہے۔ سبحان اللہ۔ زمین دی حد ہے، آسمان دی حد ہے، عرش دی حد ہے، لوح دی حد ہے، کرسی دی حد ہے، جبریل دی حد ہے۔ اللہ دی قسم چا تے آہداں، آدم علیہ السلام کوں گھن تے عیسیٰ علیہ السلام تک ہر نبی دی حد ہے۔ پاک نبی دی شان بے حد ہے۔ نہیں پڄدا کائنات دا قد ہے۔ جشن میلاد مناوݨ ظفر، قسم خدا دی شرک دا رد ہے۔ سبحان اللہ۔ اے پاسا نہیں پیا ٻولیندا۔ سارے ٻولو تاکہ سرکار سارے متوجہ ہو۔ اور جیڑھے لوگ خوش ہو نبی دے میلاد تے، حضور فرمائے، جیڑھا میری خاطر خوش تھیندے، میں اوندی خاطر خوش تھیندے۔ جیڑھے حضور دے میلاد تے خوشیاں منیندو، تہاݙے واسطے ایک جملہ ہے جو حشر وچ خدا کوں گزارش کریسن، رحمت دی ظفر چا بارش کریسن۔ او جیڑھے لوگ خوش ہن میلاد النبی وچ، نبی سئیں انہیں دی سفارش کریسن۔ جیڑھے لوگ خوش ہن میلاد النبی وچ، جیڑھا خوش ہے ہتھ تاں کھڑا کرے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیڑھے لوگ خوش ہن میلاد النبی وچ، نبی سئیں انہیں دی سفارش کریسن۔ وکھرے وکھرے ویوز تھی ویندن۔ اللہ اللہ۔ کلمہ پڑھ ریفیوز تھی ویندن۔ چندر میلاد دا ظفر چڑھدے، بلب کنہائیں دے فیوز تھی ویندن۔